نهاد افغان اکشن که 3.5 سال پیش با کمک مؤسسه DFID انگلستان با هدف توسعه صنعت قالین بافی در کشور ایجاد شد، میگوید تاکنون بیش از 300 جوان را در بخش قالین بافی و پروسس قالین آموزش داده است. اما اکنون به علت عدم همکاری نهاد انگلیسی شمار کارآموزان این نهاد نیز کاهش یافتند. هر قدر که زیاد قالین بفروشیم ما میتونیم زیادتر مردم ما ترین کنیم. متاسفانه یک مشکل اقتصادی است. قالین بافی علاقه داریم، یاد میگیریم. قالین بافی را ما در اینجا آمدیم یاد نداشتیم، اما در ظرف 6 ماه ما یاد گرفتیم. قالین بافی یاد گرفتیم و اجاره کار هستیم. در همین حال اداره انکشاف صادرات افغانستان ایجاد مراکز آموزشی را برای توسعه صنعت قالین بافی در افغانستان بسیار سودمند می‌داند. دا هم موږ په ډېر خبرین تدي باندې تر استقبال کوو او دا بدون له شکه چې د غالیو د صنعت د صنعتکارانو د صحت په ساتلو کې او همداراز د دوی د فعالیتونو د کیفیت په لوړوالي کې ډېر مهم تاثیر لري. تاکنون 1500 متر مربع از قالین هایی که در این نهاد تولید شده‌اند در انگلستان فروخته شده‌اند که از فروش آن ماهانه به کارآموزان این نهاد $30 حقوق پرداخت می‌گردد. متاسفانه یک مشکل اقتصادی است. قالین بافی علاقه داریم، یاد میگیریم. قالین بافی را ما در اینجا آمدیم یاد نداشتیم، اما در ظرف 6 ماه ما یاد گرفتیم. قالین بافی یاد گرفتیم و اجاره کار هستیم. نهاد افغان اکشن که 3.5 سال پیش با کمک مؤسسه DFID انگلستان با هدف توسعه صنعت قالین بافی در کشور ایجاد شد، میگوید تاکنون بیش از 300 جوان را در بخش قالین بافی و پروسس قالین آموزش داده است. اما اکنون به علت عدم همکاری نهاد انگلیسی شمار کارآموزان این نهاد نیز کاهش یافتند. هر قدر که زیاد قالین بفروشیم ما میتونیم زیادتر مردم ما ترین کنیم. بدون له شکه چې د غالیو د صنعت د صنعتکارانو د صحت په ساتلو کې او همداراز د دوی د فعالیتونو د کیفیت په لوړوالي کې ډېر مهم تاثیر. در همین حال اداره انکشاف صادرات افغانستان ایجاد مراکز آموزشی را برای توسعه صنعت قالین بافی در افغانستان بسیار سودمند می‌داند. دا هم موږ په ډېر خبرین تدي باندې تر استقبال کوو او